دعائے ظہور امام زمانہ، بسم اللہ۔ فی کل ساعۃ صلاۃ لیلا نہارا ولیا وحافظا وقائدا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک۔ صاحب زمان ادرکنی ولا تہلکنی بحق جدتک الفاطمہ الزہرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ، الذی جعلنا منبع الحسین، صلوات۔ الحمد للہ الذی جعلنا من الباقین علی مصائب الحسین۔ الذی من علینا بالبکاء علی الحسین واجری الزبو اعینا فی مصائب الحسین۔ مینڈی آبادی ناممکن ہے۔ 2 محرم، حسین بادشاہ، زمین کربلا، عزادارو مٹی چائی۔ حسین آکھے، عباس رک ونڄ، غریب دے موسم اڄڑݨ دے آ ڳئن، ساݙی منزل مک ڳئی ہے۔ عزادارو زمین ہلی اے، زمین اچوں آواز آہدی اے، مینڈی آبادی ناممکن ہے۔ تے اتھے ڈیرے لا نہیں۔ زمین آہدی اے، اتھاں کل مرسل نقصان اٹھائے، نہ اپݨی قسمت ازما۔ زمین عزادارو تڑپی تے رو کے آہدی اے، توں امیر رئیس شریف لڳدیں۔ تے تینڈے دے قابل آب و ہوا نئیں۔ آہدی اے منت کریندی ہاں، ول وطن تے ونڄ۔ عزادارو، 2 محرم، حسین بادشاہ دل اچ گھوڑے تے ٻیٹھے ہوئے ہن۔ گھوڑے قدم نئیں چایا۔ حسین بادشاہ ست گھوڑے تبدیل کیتے۔ ڄاݨدے ہن امام ہن، دنیا کوں ݙکھاوݨ واسطے۔ آہدن، عباس، اے مٹی چا۔ مٹی چا کے کوئی جوبے چوں مٹی کڈھی نے عزادارو، ملائی نے، حسین خوشبو سنگھی ہے۔ رو کے آہدن، عباس، اتھاں محمل رو، اتھاں خیام لا، میݙی منزل مک ڳئی۔ عزادارو، حسین بادشاہ عباس دا حکم من کے، بھیݨاں کوں لوا کے عباس آئن حسین بادشاہ کول۔ حسین بادشاہ روندے۔ آہدن، میݙا ویرݨ، پہلا کم ایہ کر، نال قبیلہ بنو اسد، بنی اسد دے لوگ کوں بلا، میں کوئی ڳل کرݨا چاہنداں۔ عزادارو، بنی اسد دے لوگ آئے، حسین بادشاہ سلام کیتے۔ ہک بزرگ آ، سلام دا جواب ݙتے بنی اسد دے لوگاں۔ عزادارو، بزرگ آ، جیندے آبرو لٹکے ہوئے ہن، کافی عمر دا بزرگ۔ عزادارو، حسین بادشاہ آکھے، میں زمین خریدݨی۔ آہدن، نہیں بادشاہ، اساں تحفہ ݙیندے ہاں۔ آہدن، نہیں، میں خریدݨی ہے۔ قیمت مقرر کرو۔ اے آہدن، بنجر زمین ہے، کیا قیمت؟ 30,000 دینار مقرر ہوئی۔ عزادارو، حسین بادشاہ آکھے، 30 نہیں، میں 60 ݙیساں۔ ہݨ حسین بادشاہ بھیݨ دے خیمے چ آئے۔ شبیر آہدن، زمین خریدی ہے؟ بی بی آہدی، ادھ میں ݙیندی ہاں، میں تیݙے ادھ دی بھئیوال بھیݨ جو ہاں۔ عزادارو، ہݨ حسین بادشاہ جݙاں ہبہ نامہ لکھیݨ لڳا نا، بھیݨ دے سامݨے آ کے رنن۔ شبیر آہدن، امڑی، میکوں ݙس تاں سہی، تیݙے عون دے ناں لکھاواں یا تیݙے محمد دے ناں لکھاواں؟ بی بی رو کے آہدی، عون ہی تیݙا نوکر ہے، محمد ہی تیݙا نوکر ہے، جے لکھاوݨا چاہندے ساݙے ونڈے دے ناں علی اکبر دے لکھ۔ بی بی آہدی ہے، جیکوں گرم ہوا نہیں لڳݨ ݙتی۔ عزادارو، ہݨ حسین بادشاہ رن آہدن، بنی اسد دے لوگو، میں تہاݙا امام ہاں، ونڄو ٻالاں نوں لے آؤ، عورتاں نوں بھی لے آؤ، میں کوئی ڳل کرݨا چاہنداں۔ عزادارو، حسین بادشاہ مرداں کول آئن، آہدن، میں تہاݙا امام ہاں، اڄ 2 محرم ہے، 10 محرم کوں میں مارا ونڄݨے، منت کرینداں، جݙاں مارا ونڄاں، میݙے بعد لاشاں دفنا چھڑائے۔ میں تہاݙی جنت دا ضامن ہاں۔ ہݨ حسین بادشاہ عورتاں کول آئے۔ شبیر آہدن، میں تہاݙا امام ہاں، منت کرینداں، جے تہاݙے شوہر ڈر ونڄن، تساں پاݨی بھرݨ دے بہانے آوائے چا، ساݙیاں لاشاں دفنائے چا، میں غریب ہاں۔ ہݨ حسین بادشاہ اتھے آئن جتھے بنی اسد دے ٻال۔ شبیر سامݨے آ کے روݨا شروع کیتے، آہدے، بنی اسد دے ٻالو، میں تہاݙا امام ہاں۔ اڄ 2 محرم ہے، 10 محرم کوں میں مارا ونڄݨے۔ تہاݙے ماء پیو جے ڈر ونڄن، دفناون نہیں۔ تساں کھیݙݨ دے بہانے آوائے چا، بک بک ریہہ دی بھرائے، ساݙیاں لاشاں تے ساڑ چھڑائے۔ سیداں تے تہاݙی کھیݙ ہویسی، اساں غریباں دیاں لاشاں دفن۔ ہݨ حسین بادشاہ ساریاں دے سامݨے کھڑے۔ رنن سئیں، آہدن خدا کاݨے غریباں تے ایہے منتاں لوائے چا، سمجھ کے توڑے مسافر چا، ساکوں دفن کرائے چا۔ رنن سئیں، رو کے آہدے، اتھاں مینڈا حبیب ہووے، اتھاں مینڈا جان ہووے۔ رنن سئیں تے آہدے، علی اکبر تے اصغر کوں مینڈے رلے، سید آہدے مینڈے سینے دا سکون۔ جزاک اللہ، ماشاءاللہ۔ کل نبیاں دی خلقت دا آخر انجام حسین ہے۔ کل نبیاں دی خلقت دا آخر انجام حسین ہے، جیویں کل ایمان علی ہے لوگو، ایویں کل اسلام حسین ہے۔ پاک رسول پئے فرمیندن، جیڑھا خالق میں تے فیض کیتا، اوندا خاص انعام حسین ہے۔ پاک رسول دا سجدہ آہدے، در اصل نماز حسین ہے۔